نور چشم مصطفیٰ ہے فاطمہ، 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 اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، سر پہ بیٹی کے جو ہے سایہ فگن، سر پہ بیٹی کے جو ہے سایہ فگن، وہ حیا والی ردا ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، مادر حسنین ہے بنت نبی، مادر حسنین ہے بنت نبی، ماں خدیجہ کی ادا ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، علم ہو یا حلم یا صبر و رضا، علم ہو یا حلم یا صبر و رضا، دل نشی ایک سلسلہ ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، بیٹیوں بہنوں سنو سمجھو ذرا، بیٹیوں بہنوں سنو سمجھو ذرا، گونجتا در سے حیا ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، دشمن ابوبکر کے لیے دوستو، دشمن ابوبکر کے لیے دوستو، ایک مقدمہ مدعا ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، وہ جو جاگیر فدک کا کسب ہے، وہ جو جاگیر فدک کا کسب ہے، دور اس سے با خدا ہے فاطمہ، نور چشم مصطفیٰ ہے فاطمہ، اہلیائے مرتضیٰ ہے فاطمہ، فاطمہ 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 فاطمہ، ہے زمانہ جانتا پہچانتا، ہے زمانہ جانتا پہچانتا، پے کر
फातिमा नूर चश्मे मुस्तफा है फातिमा अहलियाए मुर्तजा है फातिमा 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 बेटियां मेरे मोहम्मद की हैं चार बेटियां मेरे मोहम्मद की हैं चार चारों में अरशद जुदा है फातिमा नूर चश्मे मुस्तफा है फातिमा अहलियाए मुर्तजा है फातिमा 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 फातिमा